Bonjour les filles, bonjour tout le monde, j'espère que vous allez bien. Je suis très contente d'être avec vous aujourd'hui avec cette nouvelle vidéo. Aujourd'hui, c'est pour une explication un peu spéciale pour les cartes perforées. Donc pour les cartes, il y a une jeune fille qui me demande comment on peut faire un dessin sur une carte. Elle voulait faire un prénom en fait. Elle voulait faire un prénom sur une carte pour une machine, c'est-à-dire une carte pour les machines qui marchent, pour les machines, ouais, pour les cartes qui marchent, les machines qui marchent avec les cartes, les Brother ou Toyota, il y a des machines qui marchent avec ces cartes-là. Donc, qu'est-ce que je fais moi à sa place? Ou bien qu'est-ce que je fais d'habitude? J'imprime ce que je veux. Par exemple, cette jolie fleur, j'imprime ça avec l'ordinateur. Et j'achète des cartes, les cartes vierges. Les cartes vierges, parce qu'il m'a dit, explique-moi en français. Donc j'achète des cartes vierges. Voilà, des cartes vierges. Celle-là, il était vierge, par exemple. Il n'avait pas de trous ni rien. On peut l'acheter comme ça. Voilà. On peut acheter des lots qui a pas de trous dessous. C'est nous qu'on le fait. Donc moi, je le fixe. Je fixe la carte. Regardez, je l'ai mis à la lumière. Par exemple, voilà. Je l'ai mis en face, la lumière. Et avec un feutre, je vais suivre le prénom. Ou bien le dessin. Voilà, le prénom. Ou bien mon dessin, ce que je voulais. Et le fleur, un dessin. Par exemple, dessin animé. Tout ce qu'on veut. C'est-à-dire on suit le dessin qu'il y a en bas. Mais derrière la lumière, derrière une fenêtre, par exemple, regarde comment on voit derrière la lumière, on peut le voir comme ça. Voilà. Et on suit ce qu'on voulait. C'est-à-dire Mickey, Dora, l'opératrice, Babouche, tout ce qu'on veut. Voilà, un prénom, par exemple, l'alphabet, tout ce qu'on veut. Voilà. C'est ça c'est ça l'idée. C'est ça mon idée à moi, c'est ça que je fais d'habitude. Et avant qu'on fait ça, on fixe la carte dans le dessin. Comme ça. On fixe la carte dans le dessin avec le scotch. On le met sur la lumière. On suit le dessin et après on fait le trou. Les trous avec la machine. Avec cette... Je vous la montre parce que là, je la montre parce que pour l'instant, je ne l'ai pas. Voilà. Elle ressemble à ça. C'est cela. Voilà. Il est là. On peut moi, je l'avais, mais je l'ai cassé. Il n'y a pas longtemps, je l'ai cassé. Donc, on peut le commander sur Internet. Voilà. Et bien, j'espère que, en tout cas, j'espère que ça vous aider cette idée. Et en fait, c'est comme ça, il n'y a pas d'autre solution. Si on a l'imprimante, même que vous n'avez pas l'imprimante à la maison, on peut imprimer dehors les dessins qu'on voulait. Et c'est pas très cher, donc on peut imprimer 2, 3, 4 ou 5 dessins qu'on voulait. Et après, on commande des cartes vierges, ça les trouve. Et on peut le faire nous-mêmes. On fait les dessins qu'on veut en fait. C'est très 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 facile. On peut faire tout ce qu'on veut. Les petits minous, les petits chats. Parce que moi j'ai deux chats avec moi ici. La prochaine fois je vais dessiner mon chat et je vais le faire. Voilà. Voilà, j'espère que cette idée elle va vous aider. Ou bien c'est pas une idée en fait. C'est comme ça que je fais d'habitude. Voilà, merci et à bientôt. Pour les filles qui comprennent, qui parlent français. Voilà. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم معايا في هذا الفيديو جديد. ان شاء الله تكونوا بخير وعلى خير ونسلم عليكم كاملين. كي راكم البنات ان شاء الله راكم تخدموا، ان شاء الله راكم قاعدين. جا الحمان دروك مانيش نشوف الحركة بزاف. المهم السمش لاخرتكم، الصيف لاخركم شوية عياكم. المهم معليش الواحد الانسان شوية يرتاح شوية فاني يعطي فاني العمر شوية راحة. كاين عندي بسم الله سمحوا لي، كاين عندي تساؤلات من البنات. قال لك بغينا هذوك كوارت هادو
هادو تاع الماشينات. كاينين الكوارط اللي يمشوا مع هاد الماشينات كيما لي برودر ولا لي تويوتا ولا اخ 40 ولا بزاف من الماشي اللي يمشوا مع هاد الكوارط هادو. فوالا كيما هادو هكا. ولكن هاد الكوارط كاينين نشروهم كاملين كيما هكا، نشروهم واجدين. شوفوا يجوا ديجا ديسان تاعهم واجد وكلشي كيما هكا. كاين بزاف، المهم كاين بزاف كيما هذه مثلا بزاف. عندي بزاف، انا عندي المهم عندي بزاف، ولكن انا شريتهم كاملين. ما صنعتهمش انا، شريتهم كاملين. بصح من نبغي نصنع انا، الحاجه اللي نبغي نصنع الكارطه روحي كي ندير الديسان، ندير نفوت نخرجها من الاورديناتور من البيسي. حاجه كيما هكا، اي حاجه ورده مثلا هكا اللي نبغي نخدمها، ورده ولا حيوان ولا كرتون ولا اي حاجه تاع فات ميكي ولا اي حاجه نبغي نخدم بها، نجيبها نشري الكوارط نشريهم. بصح نشريهم كيما هذا البيضي كيما هادو، ولكن ما فيهمش ميم كيما هادو، معليش ميم كيما هادو نشريهم بصح بلا ما يكونوا من الاخرين جدد. نشريهم جدد ما يكونوش مخرجين كيما هكا، نشريهم جدد. وندير ورا من نخرج الخرط تاعي الديسان تاعي، ونديرو ورا ندير الكارطه قدامه هكا، ندير الكارطه قدامه ومن بعد نديرو على الضوء، نديرو ورا الضوء هكذا، ورا الضوء على الطاقه، نديرو ورا الطاقه هكا في الزاج تاع الطاقه، ولا نديرو على الطابله وندير الضوء تحتها، ونتبع بالفاتر، نتبع الديسان، نتبع كاع وين كان الديسان نتبعو. ومن بعد نخلي الكارطه هذيك لاصقه بالسكوتش، هذه لصقها في الورقه بالسكوتش، هذه لصقها في الورقه بالسكوتش. ومن بعد نتبع كيما قلت بالفاتر، بالفاتر هكذا نتبع حتى تدير الحاجه اللي تبغيها، مثلا اسم ولا لقب ولا اي حاجه نبغي نديرها في التريكو ولا في اي حاجه. المهم في اي حاجه، المهم ندير هاد الخدمه انايا، نتبعها كيما هكا. شوف في الضوء كي تبان، شفتوا انا نقدروا نشوفوها سيرتو في النهار. نديروه على الطاقه تاع السداج كيما هكا، وتكون لاصقه هذه الورقه، هذه الكارطه هذه تكون لاصقه في الورقه بالسكوتش، ونتبعوا الورق، نديروا الديسان، ومن بعد نخرجوها بالماشينه. الماشينه هذه كلها، هذه لاباري كيما هذه وينه، هذه لازمني نكماندي منهم بس كانت تاعي تكسرت لي، هذه طيحتها هرستها. المهم نزيد نكماندي منهم، وخطره اخرى ان شاء الله نوري لكم كيفاش ندير في الواقع، ماشي نسبليكي ولكن ندير لكم في الواقع ان شاء الله يا رب العالمين. وان شاء الله هذا الفكره تعجبكم وتخدموها. هذه المهم هي سهله بزاف، اي وحده تقدر تخدمها، ما كاش مشكل. هذه هي الفكره تاع اليوم، ولا الطلب تاع اليوم اللي بغاو البنات يديروا الكارطه روحهم، واللي بغى يدير كارطه روحو احسن ملي يشريها كامله، على خاطرش علاش يدير كارطه اللي يبغيها هو، مثلا يدير اسمه ولا يدير اسم وليدو ولا يدير مثلا اي اسم نقدروا نديروه، على خاطرش هذا الكارطه هذا الديسان نجمو نخرجوه من الانترنت. شفتوا كي تبان بالضوء هكا. المهم تبعيها بالضوء، فوتي ديري هكا نقط. شتي كيما هذا النقط هكا، كيما هكا نقط هكا. تبعي الديسان، المهم تبعي الديسان وديري نقطه دوري هكا، دوري وعلى التالي تخرجيها وهي بها بالورقه تحت، تخرجيها وهي لاصقه في الورقه. دابا من بعد قلعي عليها الورقه، تبقى الديسان تاعك في الكارطه ان شاء الله. هذه الفكره. المهم انا درت لكم الفكره، وانتم كل وحده وتصنعوا كما الاخرى هي ان شاء الله. عليه السلام عليكم كاملين البنات، وان شاء الله تكونوا بخير وعلى خير، وان شاء الله الجمعيات تاعنا ان شاء الله يجازيهم خير علينا يا رب العالمين، اللي راهم يشوفوا في هذه الفيديوهات الله يجعل يجازيهم خير علينا. وان شاء الله هذاك نروحوا نديروا المسابقه ان شاء الله، المسابقه تاع الثقافه نفسك ان شاء الله. اليوم تجي الاولى، البنات اليوم تجي الاولى، الخواتات بالك خلوني التاليه. السلام عليكم وان شاء الله بينتو.